چريو چڙهي ويو آ، سمجهه ۾ ڳالهه ڪونه ٿي اچي ته هن کي هاڻي ڪيئن لاهيون. ۽ ڪوشش ڪري ته لهي به وڃي. اڙي هاڻي بس ڪر، دانهون نه ڪر، لاهيون ئي ٿا. بابا ڪوشش ته ڪيو. يار لهه کڻي تون به هاڻي. اڙي مان پير پٽندس ته مان کي ڪهڙي خبر آهي. هل ايڏا ماڻهو بيٺا آهن، لڳي ٿو ڀنگ ڀٽياري لاء هنن به هڙتال ڪئي آ. پوء مان به وڃي ٿو شامل ٿيان، دوستن سڀ موالي. اڙي لاچار گهڻو ئي مٿي چڙهي پيو، اسان تو ڏي قرآن کڻي آياسين مٿي چڙهه، هاڻي مر وڃي رهين. اڙي تون دانهون ٿو ڪرين، تون دانهن سان ڪير توکي لاهيندو هتي؟ ڪوشش ڪر، ڪوشش ڪر، متان لهي وڃين هيٺ. اڙي ايڏي رش ڪيو بيٺا هو، ڀنگ ڀٽاري لاء توهان به هڙتال ڪئي آ ڇا؟ ڀنگ ڀٽاري جي لاء هڙتال ڪونه ڪئي اٿئون، ڇورو وڻ تي چڙهي ويو آ، سو لاهڻ جي ڪوشش ٿا ڪيون. اڙي هي ڇورو آ ڀولو آ، ائين مٿي ڇو چڙهيو، لاچار پيو هوس ڇا؟ ڇو چڙهيو؟ پير پٽڻ جي لاء چڙهيو آ. حالت ڏسو، ٻٻر ڪڏهن ٻير ڏنا؟ مونکي ڪهڙي خبر ٻٻر ٻير ڪونه ڏنا آهن. اڙي بابا هي لاهڻ صفا سولو آ. ته پوء يار وارو ڪر لاهي ڏي. نه بادشاهه موالن جون ڦيون ويون وڌي، مهانگائي چوٽ چڙهي وئي آ، انهي ڪري اسان ڦيون وڌائي ڇڏيون پنهنجون. يار هاڻي ڳالهه ٻڌ، هي سڀ توکي ڏينداسين، پر هن کي ته يار لاهي. 500. 500 رپيا؟ اڙي لاهيو قسم نه مايو لاهيو. ٿوري رعايت ڪر يار. 500 رپيا وڏا آهن. چڱو ڀلا توهان دوست ماڻهو مون کي 300 ڏيو ڇوڪرو لاهي ٿو ڏيانو. 300؟ يار وارو ڪيو پنهنجو پاڻ ۾ ڦوڙي ڪيون ته هن ڇوڪري کي لاهيون نه ته اهو هتي مري ويندو يار وارو ڪيو. ها پر ٻڌ انهي سان گڏ هڪڙو رڇو به گهرائي وٺو ڪنهن ڇوڪري کي موڪليو جلدي جلدي وڃي. توهان چئي ڦوڙي ڪيو ته مان هن کي ڏسان ته هن کي ڪيئن لاهبو. اڙي هيڏي رو نه رو نه، چپ ڪر ته مان سوچان نه ته توکي ڪيئن لاهيون. روئندي ته اهڙو موچو اڇلائڻ ٿو سين، وري روئي اسان کي ڊسپٽ ڪري ٿو ڇڏين. موالي، هي وٺ رسو ۽ پئسا به وٺ، اسان کي ڇوڪرو لاهي ڏي. ها پنجن منٽن جو کيل آ، ڏوڪڙ وٺ. هي وٺ. وجهو کيتي ۾. ٺيڪ آ ڪيان. باقي ڇوڪرو 5 ملٽ به وڏا اٿس. پر ٿورو خيال سان. ڪجهه ڪونه ٿيندو مان ويٺو آهيان نه. ڇورا او ڀولا هي اڇليا مٿي ته پنهنجي چيلهه ۾ ٻڌ. جبر به ڪونه ٿو اچيس. ڦاڇي آ اچي هن مان. ٻڌ، جيل ۾ ٻڌ. ها ائين. ڀلا ٻڌ موالي، منڍي ۾ ٻڌان ڀلا. اڙي منڍيء ۾ ٻڌندي مري پنهنجي چريا، جيل ۾، جيل ۾. ها ابا، هاڻي اچو ۽ ان کي پڪڙيو. ٻڌ، مان الله تو هر ڪيان ته پوء ڇٽ ڏيوس، جلد ۾ لهي ايندو. بس ڇٽ ڏيندو. آهستي آهستي. ها نه بابا آهستي چريا دير ٿيندي، تڪڙو لاهي اچ. مان چيان 1 2 3 جپ ڪجو. بس ٺيڪ آ. ابا ٺيڪ آ. 1 2 3. اڙي هي ته صفا مري ويو. مري ويو؟ ها. اڙي مار ڪا پوندي موالي، تو اسان کان 300 رپيا به ورتا ۽ مڙس تو اسان کي ماري ڏنو. اڙي مون ڪونه ماريو آ، وڏا سياڻا هو، سڃاوڻا وٺو، مول کي مٿي رکي مواليء کي ڦاسائڻ جي ڪوشش ٿا ڪيو. اڙي توسان ڳالهائي ته پيو مٿي. ڳالهائي ته پيو، ها يار ڳالهائي ته پيو. نه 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 مون ڪونه ماريو آ، اها بيماني آ. جيڪڏهن منهنجي رسي ڇڪڻ سان مري يا منهنجي اٽڪل سان مري ته تازا تازا کوهه مان ٽي لاش ڪلهه رسي سان ڪڍيا اٿم، اهي نه مئا؟ ها.